दया थोड़ी सी कर दो ना, मेरे दामन को भर दो ना। लाल मैं भी तुम्हारा हूँ, तो फिर क्यों बेसहारा हूँ। सी कर दो ना, मेरे दामन को भर दो ना। लाल मैं भी तुम्हारा हूँ, तो फिर क्यों बेसहारा हूँ। ओ श्याम मेरे श्याम, ओ श्याम मेरे श्याम। ओ श्याम मेरे श्याम, ओ श्याम मेरे श्याम। प्रभु मुझ पे कृपा कर दे, तू तो ममता की मूरत है। प्रभु मुझ पे कृपा कर दे, तू तो ममता की मूरत है। मैं प्यासा हूँ तो सागर है, मुझे तेरी जरूरत है। मैं प्यासा हूँ तू सागर है, मुझे तेरी जरूरत है। दया की बूंद बरसाओ, मुझे ना और तरसाओ। लाल मैं भी तुम्हारा हूँ, तो फिर क्यों बेसहारा हूँ। दया थोड़ी सी कर दो ना, मेरे दामन को भर दो ना। लाल मैं भी तुम्हारा हूँ, तो फिर क्यों बेसहारा हूँ। लाल मैं भी भी तुम्हारा हूँ, तो फिर क्यों बेसहारा हूँ। दुखों की रात है तो क्या, सुख का सूरज भी निकलेगा। दुखों की रात है तो क्या, सुख का सूरज भी निकलेगा। देख करके मेरे आंसू, शाम तेरा दिल पिघलेगा। देख करके मेरे आंसू, शाम तेरा दिल पिघलेगा। हलक पे जान है मेरी, दया का दान दे देना। लाल मैं भी तुम्हारा हूँ, तो फिर क्यों बेसहारा हूँ। दया थोड़ी सी कर दो ना, मेरे दामन को भर दो ना। लाल मैं भी तुम्हारा हूँ, तो फिर क्यों बेसहारा हूँ। लाल मैं भी तुम्हारा हूँ, तो फिर क्यों बेसहारा हूँ। सभी का बन गया मैं, पर कोई मेरा न बन पाया। सभी का बन गया मैं, पर कोई मेरा न बन पाया। बड़ी ही आस लेकर के शाम तेरे दर में आया। बड़ी ही आस लेकर के शाम तेरे दर में आया। तुम ही हो मेरी हिम्मत, तेरे बिन क्या मेरी कीमत। तुम ही तो हो मेरी हिम्मत, तेरे बिन क्या मेरी कीमत। लाल मैं भी तुम्हारा हूँ, तो फिर क्यों बेसहारा हूँ। दया थोड़ी सी कर दो ना, मेरे दामन को भर दो ना। लाल मैं भी तुम्हारा हूँ, तो फिर क्यों बेसहारा हूँ। लाल मैं भी तुम्हारा हूँ, तो फिर क्यों बेसहारा हूँ। लाल मैं भी तुम्हारा हूँ, तो फिर क्यों बेसहारा हूँ। बोल राधावर कृष्ण चंद्र की जय। वंदो वाणी विनायको वृंदावन बाके बिहारी लाल भगवान की। सर्वश्री गणेश गंगा गायत्री गुरुदेव ग्यारस गोविंद सर्व संत भक्त महात्माओं। सर्व तीर्थों माता पिता गुरुजन सरस्वती माता तुलसी माता वसुंधरा माता जगदम्बे माता गौरी शंकर भगवान श्री सीताराम हनुमान साईनाथ महाराज भक्त और भगवान की। जय जय श्री राधे, जय जय श्री राधे, जय जय श्री राधे। सर्व सतगुरु जी सनकादि जी भगवान सनक सनंदन सनातन सनत कुमार श्री नारद जी श्री भगवान श्री चंद्र महाराज बाबा साधु राम साहेब बाबा धनुराम साहेब बाबा राम प्रसाद साहेब बाबा हरिशरण राम साहेब बाबा नारायण दास साहेब बाबा आनंद राम साहेब बाबा भगत राम साहेब की। ओम नमः पार्वती पतये हर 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 हर। आयो लाल सभई चओ। राधे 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 गोविंद राधे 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 गोपाल राधे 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 श्री कृष्ण राधे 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 गोविंद राधे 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 गोविंद राधे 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 गोपाल राधे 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 नंदलाल राधे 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 कृष्ण राधे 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 गोविंद राधे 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 श्याम राधे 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 राम राम बोल प्यारे राम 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 बोल प्यारे राम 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 बोल प्यारे राम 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 बोल प्यारे राम राम राम। ओ जय जय हनुमान बोलो जय जय हनुमान जय जय हनुमान बोलो जय जय हनुमान राम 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 सीता राम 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 सीता राम राम। कथा आरंभ होत है आवो श्री हनुमान श्री राम लक्ष्मण जानकी सदा करो कल्याण। सियावर रामचंद्र की जय जय उमापति महादेव की जय जय पवन सुत हनुमान की जय जय बोलो भाई सर्व संतन की जय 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 जय। ओम ओम श्री राधा श्री राधिका वृंदावनेश्वरी। ओम कृष्णाय वासुदेवाय प्रणतक्लेशनाशाय। ओम नाम संकीर्तनं यस्य प्रणामो दुःखशमनस्। हरि ओम। सर्वधर्मान् परित्यज्य अहं त्वा सर्वपापेभ्यो भक्त भक्ति भगवंत गुरु इनके पद वंदन किए वंशी विभूषित करा। पीताम्बरा दरुण पूर्णेन्दु सुंदर मुखाधर विंद नेत्रात। हरिओ। श्री कृष्ण गोविंद गोपाल दामोदर दुख भंजन पूरन कृपाल। श्री कृष्ण गोविंद हरे मुरारी हे नाथ नारायण वासुदेव गोपाल दामोदर दीन दयाल दुख भंजन पूरन कृपाल। हरे राम मिठो राम। हा भाई ॿुधायो त श्री रामचरित मानस बालकांड दोहो नंबर। ओ अच्छा। ٺيڪ. چون ٿا اگر مورک ماڻهو گيان جي اڀيمان سان ان طرح هوڙ ڪري، هوڙ يعني پرتسپرڌا، ڪامپٽيشن. اگر مورک ماڻهو گيان جي اڀيمان سان ڪامپٽيشن ڪري ته اهي ڪلپ ڀر جي لاء نرڪ ۾ پوندا آهن. ڀلا ڪاٿي جيو به ايشور جي سمان ٿي ٿو سگهي؟ نٿو ٿي سگهي. چئو هري رام. اهو ئي فرق آ. گنگا جل ۾ جيڪو وڃي اهو پوتر ٿي ويندو آ. گنگا جل ۾ ساڌارڻ جل به ملي خراب پاڻي به ملي ته اهو به گنگا جل ٿي ويندو آ. ان جو مطلب اهو ناهي ته ڪوئي نشي ۾ ٻه چار بوندون گنگا جل ملائي سوچي ته اهو پوتر ٿي ويو هاڻي مان پي ٿو سگهان. ته ان ڌوکي ۾ نه رهي ڪي جيو آخر جيو آ ۽ پرماتما آخر پرماتما آهي. چئو هري رام. جئون اس هس شا ڪر هنر جل اڀيمان. پرهين ڪلپ ڀر نرڪ مهو جيو ڪي ايس سمان سياور رام چندر ڪي جئي جئي. اماپتي مهاديو ڪي جئي جئي. پون ست هنومان ڪي جئي جئي. بولو ڀائي سرو سنتن ڪي جئي جئي جئي. گنگا جل سان ٺاهيل مديرا يعني شراب کي به سمجهي ڪري سنت ان جو پان نه ڪندا آهن، اها پيئندا ناهن، ڀلي گنگا جل مليل هجي، پر اها ئي اگر گنگا جل ۾ ملي وڃي ته اها ائين پوتر ٿي ويندي آهي. ايشور ۽ جيو ۾ تهڙي طرح سان ڪوئي ڀيد ناهي. چئو هري رام. ڏسو گهٽ گهٽ ۾ ڀڳوان وسندا آهن، پر ماڻهو ڀڳوان ناهي. ڀڳوان ڪنهن ۾ ناهن؟ ڀڳوان ته سڀني پراڻين ۾، ڪيول انسان ۾ ٿوري، سڀني پراڻين ۾. ڏسي ته ڪوئي برهم گياني سگهندو، ليڪن اسان سوچون ڪي سڀن ۾ ڀڳوان آ ته پوء ڇڏيو پنهنجي پوڄا ڪرايون، اسان ۾ به ته ڀڳوان آ. ها نه ڀائي؟ ڇڏيو ڇا ڀڳوان ته ساکشات ويٺو ئي آ اسان ۾، اسان ئي ڀڳوان جو روپ آهيون، پنهنجي پوڄا ڪرايون. نه نه. چئو هري ڪرشن. ها اسان ڀڳوان ۾ لين ٿي وڃون ته پوء اسان ڀڳوان جو روپ بڻجي وينداسين. ان کي ئي بابا جن ڳايو. پئي بوند جيئن وچ درياهه ۾، تيئن ڀيد ناهي ڪو تو ۾ مون ۾ شاهه ۾. پئي بوند جيئن وچ درياهه ۾، تيئن ڀيد ناهي تو ۾ مون ۾ شاهه ۾. لٿو ڀرم سارو هاڻي، لٿو ڀرم سارو هاڻي، آنند منايان. اٿندي مان ويهندي توکي پڪاريان. اٿندي مان ويهندي توکي پڪاريان. ڪڏهن ڪين ڀلجي مان توکي ڀلايان. اٿندي مان ويهندي توکي پڪاريان. اٿندي مان ويهندي توکي پڪاريان. جي جي سيتا رام ڀجو جي جي سيتا رام. جي جي سيتا رام ڀجو جي جي سيتا رام. بول جي جي راڌي شيام جي جي راڌي شيام. جي جي راڌي شيام ڀجو جي جي راڌي شيام. ان طرح سان جيو ۾ ۽ ڀڳوان ۾ ڀيد آ. شو جي سهجي سمرٿ هن ڇو جو اهي ڀڳوان هن. انهي ڪري هن شادي ۾ سڀ طرح سان. ڪلياڻ آ. پرنتو مهاديو ڀڳوان جي آراڌنا ڏاڍي ڪٺن آ، وري به تپسيا ڪرڻ سان ڏاڍو جلدي اهي سنتشٽ ٿي ويندا آهن. ان جو نالو آ آشوتوش ڀڳوان. آشوتوش يعني جلدي راضي ٿيڻ وارو. اوڍر داني يعني سڀ ڪجهه دان ڏيڻ وارو، ڪجهه به دان ڏئي ڇڏي. چئو هري ڪرشن. پناڪ ڌاري يعني شو ڀڳوان جيڪي ڌنش کڻندا آهن ان جو نالو ڇا آهي؟ پناڪ. ۽ ڀڳوان ڪرشن شارنگ ڌاري. رام جي ڪرشن جي ڪهڙو ڌنش کڻندا آهن ان جو نالو ڇا آهي؟ سارنگ ڌنش. ڀڳوان ڪرشن جي سارٿيء جو نالو ڇا آهي؟ داروڪ. ڏاڍا هوشيار ٿي ويا آهيو ڀائي توهان. اڇا ٻڌايو ڀڳوان جو سارٿي داروڪ اهو جيڪو رٿ هوندو آهي ان ۾ جيڪي گهوڙا لڳل هوندا آهن انهن جا نالا ڇا آهن؟ چار گهوڙا لڳل هوندا آهن، چار نالا ٻڌايو. بهولاش بهو اڇا ها ها ٽي نالا ٻيا به ٻڌايو نه. شيويه ميگهه پشپ ها نه ۽ ٽيون ڪهڙو آ؟ شري ڪرشن گووند بلاحق نالو اٿو بلاحق ها نه چوٿون جيڪو آ اهو بلاحق ته ميگهه پشپ شيويه ۽ بلاحق ٻيو نمبر ڪهڙو آ مان به ڀلجي ويم توهان جي چڪر ۾. پشپ دنت الاء ٻيو آ اهو ٻيو ڪوئي آ شايد ته انهن جا به نالا ڏسو ڀاڳوت ۾ آهن. چوڻ جو ارٿ اهو آ ڪي ڀڳوان جي سيوا ۾ اگر جانور به لڳن ٿا پشو به لڳن ٿا ته اهي به امر ٿا ٿي وڃن ۽ اهي ئي امر نٿا ٿين ان جو نالو به امر ٿو ٿي وڃي. يگ بدلجي ويو اڳتي به ان جو نالو هلندو ايندو يگن يگن ۾ اننت سالن ۾. چئو هري رام شري ڪرشن گووند گوپال دامودر. سگريو نالو اٿو سگريو شيويه سگريو ميگهه پشپ بلاحق. چارئي نالا اٿو ڀائي ياد ڪري ڇڏيو متان ڪي بي سي ۾ وڃو ته ملي وڃيو 50 لک ڪيڏي مهل. ها نه اهو ته ڪوئي ٻڌائي نه سگهندو اهو 2-3 لک ۾ ٿوري ايندو سوال. چڱن ڀلن کي اهي نالا ياد نه هوندا. هري رام شري ڪرشن گووند. هي ناٿ نارائڻ واسوديو. اسان جي تلنا جيڪي آ نه سنساري ڌن سان ئي ٿيندي آ جبڪه هن جي مهما ڏاڍي وڏي آ هن ۾ ته ڀڳوان راضي ٿيندا آهن اڌياتم ۾ پرڀو راضي ٿيندا آهن، راڌا راني راضي ٿيندي آهي، ستگرو راضي ٿيندا آهن، پر اسان جي جيڪي ماپ تول آهي اهو ڌن جي علاوه ڪجهه ڄاڻو ئي ڪونه. سنسار جي ڳالهيون ڄاڻن ته ان ڍنگ سان سمجهائڻو پوندو آهي. چئو هري رام. نه ته ته اهڙا مهاتما فقير ٿيا آهن جو اندر جو سنگهاسن گهوري ڦٽي ڪيو اٿئون. ٻڌايو هن راڄ جي ڪير ڳالهه چئي؟ هتي ته 100 سال زندگي ڪونهي هوڏي ته لکين سال ملندي آ اهو به ڦٽي ڪيون کپي ئي ڪونه. چئو هري ڪرشن. هاڻي ڏسو ڀائي شو جي سهجي سمرٿ آهن ڀڳوان آهن تپ سان ڏاڍو جلدي راضي ٿي ويندا آهن. نارد جي ٿا چون نه اگر توهان جي ڪنيا تپ ڪري، ڪير؟ يعني پاروتي ماتا، ته ترپراري مهاديو هونهار کي به مٽائي ٿا سگهن. يديپي سنسار ۾ ور انيڪ آهن پر هن جي لاء ته شو جيء کي ڇڏي ڪري ٻيو ڪوئي ور ئي ڪونهي. بولو گوري شنڪر. شو جي ور ڏيڻ وارا، شرڻاگت جي دکن جو ناش ڪرڻ وارا، ڪرپا جا سمدر، سيوڪن کي من وانڇت پرسن ڪرڻ وارا آهن. شو ڀڳوان جي آراڌنا ڪري بنا ڪروڙين يوگ، جپ ڪرڻ تي به اهو من وانڇت ڦل نه ملندو آهي. چئو هر هر مهاديو هر هر مهاديو هر هر مهاديو. شو ڏسو مهاديو آهن، ديون جا ديو آهن، ڪال جو به ڪال مهاڪال آهن، ليڪن اهي پرم ڀڳت به آهن. ڀڳوان جي 12 ڀڳتن ۾ انهن جي گنتي ٿيندي آهي جيڪي پرم ڀاڳوت آهن، آچاريه آهن. ها نه برهما جي، شو جي، نارد جي آدي، انهي ۾ شو ڀڳوان جي گنتي ٿيندي آهي ته پرم ڀاڳوت آهن. ڀڳوان جو سمرن ڪندي نارائڻ نارائڻ چوندي نارد مهاراج پاروتي جيء کي ڪنيا کي آشرواد ڏنو ۽ چيو ته هي پروت راج تون سنديهه جو تياڳ ڪري ڇڏ، هاڻي هي ڪلياڻ ئي ٿيندو. اس ڪهه نارد سمر هري، گر جنهن دين اسيس. هوهي يه ڪليان اب، سنسي تجهون گريس. سياور رامچندر ڪي جئي. اماپتي مهاديو ڪي جئي. پون ست هنومان ڪي جئي. بولو ڀائي سرو سنتن ڪي جئي جئي جئي. ائين چئي ڪري نارد مهاراج برهم لوڪ ڏي هليا. هاڻي اڳتي جيڪي ڪٿا ٿي اها ٻڌو ڀائي. پتيء کي ايڪانت ۾ پائي ڪري مينا چوڻ لڳي ته هي ناٿ! ڪير آ مينا؟ ها نينا ڪير آ مينا؟ مينا. نينا ٻڌائيندي. ها بتاؤ مينا ڪس ڪا نام هي نينا. پاروتي ماتا ڪا. نينا ٻڌي ٿي ڀائي ڌيان سان ٻڌي ٿي پئي. ها منهنجو نالو نينا آهي نه ائين ئي نٿو چوانس. ته انهي ٻڌائي مينا يعني پاروتي ماتا جي ماتا جو نالو آهي. اور هموان ڪنهن جو نالو آهي؟ هرياني. هموان ڪنهن جو نالو آ؟ ائين چشمو لڳائي ويٺو آن ڦوڪٽ ۾. ٻڌاء. اري واهه ڀائي واهه. هموان ڪنهن جو نالو آ؟ پاروتي ماتا جي ها پپا جو. مما جو نالو ميناوتي. پپا جو نالو ها ماليوان نه هموان ڇا نالو آ؟ ها نالا ياد رکو نه. شري ڪرشن گووند گوپال دامودر. ايڪانت پائي ڪري ماتا مينا چوڻ لڳي ته هي ناٿ مان منيء جي وچنن جو ارٿ نه سمجهيم. ناٿ نه مين سمجهي مني بينا، بينا يعني بين، بين يعني بچن. جيڪي اسان جي ڪنيا جي انوڪول گهر ور ۽ ڪل اتم آ ته وواهه ڪيو، نه ته ته ڇوڪري چاهي ڪنواري ويٺي هجي، مان ايوگيه ماڻهوء سان ان جي شادي نه ڪرڻ چاهيندم، ڇو جو هي سوامين، پاروتي مون کي پراڻن کون به پياري آ. ڪير ٿي چئي؟ ماتا. هاڻي ماتائن جا دکڙا چالو ٿيا. ماتائن کي ٿوري نه اهي رهس ڀريون ڳالهيون سمجهه ۾ اينديون. اتي ئي تين تيرا گڻت شروع ٿي ويندي آ. چئو جئي شري ڪرشن. اگر پاروتيء جي يوگيه ور نه مليو ته سڀ ماڻهو چوندا پروت سڀاء سان ئي جڙ ٿيندا آهن يعني مورک ٿيندا آهن. هي سوامي ان ڳالهه کي ويچاري ڪري ئي وواهه ڪجو جنهن سان وري اسان کي هردي ۾ سنتاپ نه ٿئي، دک نه ٿئي وري. بس ان طرح سان چئي ڪري مينا پتيء جي چرڻن تي مستڪ رکي ڪري ڪري پئي. تڏهن هموان پريم سان چيو ته چاهي چندرما ۾ اگني پرڪٽ ٿي وڃي، چاهي چندرما ۾ ڇا هوندو آهي چندرما ۾ اگني؟ شيتلتا هوندي آ، ٺنڊڪ هوندي آ، پر مان لو الٽو ٿي وڃي، چاهي چندا ماما ۾ اگن پرڪٽ ٿي وڃي، ليڪن تڏهن به نارد جيء جا وچن ڪوڙا نٿا ٿي سگهن. هاڻي ته آڪي باڪي نڪري وئي جهاڪي. چئو هري رام. هي پياري! سڀ چنتائون سوچ ڇڏي ڪري سري ڀڳوان جو اسمرڻ ڪر. جن پاروتيء جي رچنا ڪئي آ، اهي ئي ڪلياڻ ڪندا. پريا سوچ پريهرهون سڀ، سمرهون شري ڀڳوان راما. سمرهون شري ڀڳوان. پاربت نرمئي هون جنهين، سوئي ڪرهين ڪليان. سياور. رامچندر ڪي جئي، اماپتي مهاديو ڪي جئي، پون ست هنومان ڪي جئي، بولو ڀائي سرو سنتن ڪي جئي جئي جئي. اگر هاڻي توکي ڪنيا تي پريم آ ته وڃي ڪري ان کي اها شڪشا ڏي ته هو اهڙو تپ ڪري جنهن سان شو جي ملي وڃن. ٻئي ڪنهن اپاء سان اهو دکڙو مٽندو ڪونه، ڪليش نه مٽندو، اها ٽينشن نه ويندي. نارد مهاراج جا وچن رهسيه سان ڀريل ۽ سرڻ ڪونهن، ان ۾ ڪوئي نه ڪوئي ڪارڻ آ، ريزن آ، راز آ، رهسيه، سيڪريٽ آ. ائين نه چئي آهن. ۽ شو جي سڀني سندر گڻن جا ڀنڊار آهن. سندر سڀ گن ند برشڪيتو. برشڪيتو ڪنهن جو نالو آ؟ رام ڀڳوان جو، نارائڻ ڀڳوان جو. ايڏو ٿا گهري سوچ ۾ هلي وڃو ڄڻ پورو پاتال ئي ڳولي توهان کي اچڻو آ. هڪ نالو ته پڇو بس. اهڙي چنتائون کائي ٿي وڃن. الائي گهڻا بار ٻڌو اٿو. ورشڪيتو شو ڀڳوان جو نالو آ. ڪنهن جو نالو آ ڀائي؟ ها نارد بچن سگرڀ سهيتو سندر سڀ گن. نڌي ورشڪيتو. شو جي سڀني سندر گڻن جا ڀنڊار آهن. اهو ويچاري ڪري تون مٿيا سنديهه کي ڇڏي ڇڏ. شو جي ان طرح سان نشڪلنڪ آهن. پتيء جا وچن ٻڌي ڪري من ۾ پرسن ٿي ڪري مينا اٿي ڪري ترنت پاروتي جيء وٽ آئي. پاروتي جي کي ڏسي ڪري ان جي اکڙين ۾ ڳوڙها ڀرجي آيا. اسنيهه سان گڏ ان کي گود ۾ ويهاري ڇڏيو. ننڍي سي آ نه اڃا. ڪنيا جي روپ ۾ آ ماتا پاروتي ها نه. گود ۾ ويهاري ڪري ۽ بار بار ان کي هردي سان لڳائڻ لڳي. پريم سان مينا جو گلو ڀرجي آيو. چئو هري رام. پريم سان ڀرجي آيو آ نه جيئن اسان جو تيل سان ڀرجي ايندو آ. پڪوڙا کائي مرچ کائي ڪري رس واري ڀاڄيون کائي ڪري ها پوڙي پڪوان کائي ڪري جيئن گلو اسان جو تيل سان ڀرجي ايندو آ هن جو پريم سان ڀرجي آيو. سمجهو ٿا؟ گود ۾ ويهاري ڪري پاروتي ماتا کي پيار ڪري گلو پريم ۾ ڀري ڪري ڪجهه چيو نٿو وڃي. جڳت جنني ڀواني جي ته سروگيه بيٺي. يعني پاروتي ڀلي ننڍي عمر ۾ ليلا ٿي ڪري پاروتي ماتا ننڍي سي راجڪماري آ، ڪنيا آهي، ليڪن آهي ته ڀڳوتي سروگيه.